ہاں۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ جناب اڈے لانچاں نا سنیا کہ بڑی اتھے رش ہے، بڑی جناب دنیا آ رہی ہے، بڑی گہما گہمی ہے، تے اتھے جساں تے جناب لانچ نے اڈے نی نال ہی نال تساں کی منگلا ڈیم نی اپڈیٹ وی دساں، پانی کتنا خود تساں تکیا، اپنی اکھی تکیا ہے۔ تے میرے چینل کی جناب سبسکرائب کرو، فالو کرو، شیئر بھی کرو، تاکہ جناب ہر نویں اچھنے والی ویڈیو جناب تساں تک پہنچنی رہے۔ تے جناب آؤ پھر چلنے آں اڈے لانچ۔ ویلکم جناب، اج دیکھو جی اڈا لانچ جناب بڑا رش ہے ماشاءاللہ، بڑیاں رونقاں ماشاءاللہ۔ بھائی ہوراں نے جناب سپیشل سلام دتا کہ میرے یوٹیوب نی طرفوں واقف بنے ماشاءاللہ۔ ویلکم جی، چینل میرا تکیا کرو، خالی سلام نہ دیو، چینل تکیا جی ضروری ہے۔ تے جناب بھائی ہوراں نا ہوٹل ہے جناب، بڑے خوش نے، اج نواں ہوٹل اتھے کھلیا تے بڑے جناب آپوں چاہ پینے، اساں کونی پلانے۔ کیا خیال ہے جی؟ آپوں ہی پینے نے، آپوں ہی مسکے لانے تے پکوڑے بھی رکھے ہوئے نے۔ واہ جی واہ، پکوڑے رکھے ہوئے نے ماشاءاللہ جی۔ یہ شکاری بھائی صاحب آ گئے نے، ویلکم جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کوئی لگی ہے؟ لگسی۔ سنیہا بھیجا سویرے لگساں۔ جگہ ٹھیک ہے، جگہ ٹھیک ہے، کیونکہ کنڈی نہیں خراب ہونی، کنڈی نہیں ڈبنے، اپنے بوٹی نہیں اچھنی وچ۔ یہ گل ہے نا؟ لگا جی مچھی، ساڑی دعا ہے۔ تے جناب، اے لو جی، پکوڑے بھی تلنے ہو۔ او، نواں۔ ہاں جی، نواں ہوٹل جناب نہ بھائی ہوراں نا جناب کھولیا تے ماشاءاللہ کل بھی تعارف ہویا سی۔ تے جناب، اے پکوڑے تلے نے۔ تے جناب، سنو ایک گل، اساں جلے سکول پڑھنے ساں فارسی، فارسی انہاں ماسٹراں آخیا فارسی رکھو، ڈرائنگ کونی ساڑے کول پڑھانے آلا۔ تے فارسی رکھو تے جناب سب تو پہلا انہاں گپ سنائی فارسی نی، انہاں آخیا بھئی ایک بندہ آیا سی ایران چوں، فارسی دان، فارسی آلا جیڑا پاکستان چ آیا تے اتھے تکن آلا جنا اے، اے بھائی سن پکوڑے تلنے۔ اس آخیا این چیست، اگے اچھو، اگے اچھو، اگے اچھو۔ ہیں؟ او اس فارسی چ پچھیا نا، این چیست، یہ کیا ہے؟ ہاں، تو پکوڑے والا بڑا ہوشیار سی۔ اس نال جوڑ ملیا۔ اس آخیا پکوڑے تلیست۔ اس آخیا چے میگویی، کیا بنا ہے؟ میں سمجھ نہیں۔ چے میگویی، اس آخیا تیل میں ڈبوئی۔ اچھا، جواب جناب صاحب کمال ہے جی۔ اس آخیا جناب، یہ بھائی یار پکوڑے تلیست تے جناب تیل میں ڈبوئی، چے میگویی تے تیل میں ڈبوئی۔ تے جناب ویلکم جناب۔ جناب نے کتھا تعارف؟ اتھے نہیں۔ کیڑی جگہ؟ اتھے نہیں، منگلا آملیٹ۔ منگلا آملیٹ۔ ادھر سیر کرنے آئے ہو؟ واہ جی واہ، اڈے لانچے نے جناب، دنیا سیر کرنے واسطے آئی ہوئی، اساں بھی آئے ہیں، ماشاءاللہ بڑیاں بڑیاں رونقاں۔ ہیں جی؟ رونق بحال۔ رونق بحال کرو، توڑ توڑ تک کھڑو، سیزن جے۔ زندہ باد۔ انشاءاللہ ضرور آویا کرساں۔ تے تساں نی ویڈیو ضرور، تہاڈے جناب سٹارٹ تساں تو کریا کرساں۔ جناب تساں جناب ٹینشن نہ کرو، اساں چکھنا تساں کی ادھ سامان۔ ادھ سامانے نال چکی کھڑساں تساں کی۔ اے جناب لانچ، بھائی لانچا والا جناب۔ او جی لانچا والیا، کیا حال ہے بھائی؟ مچھوے والا بھائی کدھر ہے؟ تو ہے؟ نکا جا ڈرائیور نے تہاڈے نال کون بہنا؟ چھوڑسیں ڈوبی۔ استاد ہور۔ استاد نے کون نہیں؟ انہاں نال تساں نال، ٹھیک۔ مچھی اس تو بعد پوڑی ہے کونی؟ ادھر کون آئے، ادھر جانا۔ او ادھر کہڑے پاسے ہے؟ کل کوٹھے والے پاسے ہے؟ پلوٹاں والے پاسے ہے؟ خانپور۔ خانپور، ادھر بھی لگنی ہے مچھی، چنگی لگنی ہے۔ لو جناب، رونقاں لگ گئیاں جناب۔ اڈے لانچے جناب، اڈا لانچ پر آخر اینڈ پر پانی آ گیا۔ پانی نی اپڈیٹ بھی جناب تساں کی زبانی دسنے آں، سامنے سامنے۔ بالکل ہی جناب، آنکھوں دیکھا حال پانی جناب دیکھ لو، ایتھے فل ہوسی تقریباً اس ککرے کول، شاید ککرے تو ارے رہ۔ اس جگہ جسی۔ اجا کتنا، 5-6 فٹ رہنا، 4 فٹ؟ 4 فٹ رہ گیا ہوسی۔ چلو کسے بندے مستند کول پچھنے آں۔ بناساں، تساں میں بناساں ہن۔ اے جنے بھی بناساں جی۔ جناب لو جی، اتھے پھر آ گئے لانچ نے اڈے پر۔ بڑی جناب، یہ کوئی بندوبست ہو رہا کھان پین نا، بڑا ہانڈی نا۔ تے ماڑا خیال ہے کوئی پکنک پارٹی ہے جناب۔ السلام علیکم محترم۔ یہ کوئی اپنا بندوبست کرنے ہو یا لانچ والے طرفوں کوئی سسٹم ہو رہا؟ اپنی کھانا جناب، مرغا ہوسی، مچھی ہوسی، بڑے جناب کھانے شانے ہوسن۔ بکرا لایا جی، لو جی، بکرا کتھے ہے؟ او خیر وے جی، بکرا تکنے آں جی، بکرا آنے تکو۔ کتھے ہے؟ بکرا کتھے جی؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ بندے کوئی جانے پچھانے دسنے نا۔ اللہ خیر کرے۔ نسل ایک ہی ہے۔ نسل ایک ہی ہے، کوئی شک نہیں۔ گراں ایک ہی ہے، نسل ایک ہی ہے، دادکے نانکے ایک ہے۔ اور؟ اللہ شکر۔ اچھا جی، بکرے نا ذرا نظارہ کراؤ۔ دولو نا مڑا جی تے نو ماحول تے فلانا۔ السلام علیکم۔ جی، ایک سینسر۔ چوہدری راشد فرام یو کے۔ چوہدری راشد فرام یو کے جی، تے میں جناب حکیم محمد غالب فرام نواں مال۔ بیورو چیف کشمیر نیوز نال بارہ۔ تساں چیف؟ کشمیر نیوز۔ کشمیر نیوز جی، ماشاءاللہ اپنے بھائی دوتر پوتر نے اپنے ساڑے۔ انہاں نے مطلب ہے کہ ماشاءاللہ میٹ خان تے سلمان کیا لگنے نے۔ اے ماما جناب۔ او تکو نا جی، ساڑا دوتر مان ہے مڑا جی، ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم جی۔ تکو نا دنیا واقف، ہر بندہ واقف ہوئی رہیا اتھا اڈے پر۔ اتھا تے روز اچھا کرساں جی جناب، میں روز آ رہیا ہوں، اتھا بڑیاں رونقاں ہون، ہن بڑے مزے نے۔ مرغے شرغے، بڑے بکرے شکرے کون ہونے نے؟ اے بکرے، بکرے، بکرے بالکل۔ او اس طرح ہویا بھائی۔ ویلکم جی، ماشاءاللہ جی، اے بھائی محترم جناب، ماشاءاللہ جی، تے اے جناب انہاں نا کوئی تعارف کرنے ہیں۔ جناب نا کیا ناں ہے؟ قیصر۔ میرپور آئے ہو؟ سر جی، میں یوٹیوب چینل بنانا، یہ ویڈیو بنانا، یوٹیوب چینل ہے میرا، لائف ان کشمیر۔ جوان بھی بنانے، میں بڈھیاں نے بھی مطلب بنانا چاہیے، کیا حال ہے؟ بس۔ اے ولاگ کشمیر، لائف ان کشمیر، کشمیر نی لائف، دیکھو اپنی کشمیر نی لائف دسنے ہیں۔ او جتھے بوسٹر نکا ہے۔ کھڑکاں نے۔ یونین کونسل کھڑک ہے، گراں نکا۔ تے ذرا، مطلب ہے، بڈھے بندے کی بھی چاہیے نا بنانا چاہیے نا۔ کیا خیال ہے؟ کوئی اپنی، مطلب ہے کہ کوئی نام مشہور کرے بندہ، کوئی شخصیت، کوئی ایسی، کوئی ایسی ویسی۔ او جناب، اک آیا ماڑا جناب، پیٹی بھرا، بنگالی دواخانے والا۔ او مچھی بانا، کوئی بطخاں کی کوئی کھانا شانا بانا، بشکن جاساں اتھے ہی۔ اور کم کوئی نہ کرو تے انہاں کی باؤ۔ بطخاں آ رہیاں، دیکھو جی، کھانا پا رہیا، بنگالی نال بھی گل شل کرساں۔ تے جناب دیکھو جی، بطخاں آ رہیاں، واہ جی واہ۔ او بطخاں ہی با، بطخاں ہی۔ او بطخاں ہی با اوئے۔ او بطخاں ہی با، انہاں بیچاریاں لئیاں ہی نہیں۔ لو جی جناب، سیر واسطے جناب مچھوا جا رہیا۔ مچھوے نے میں 1500 یا 1200 روپیہ کنے نے۔ ادھر جناب مچھی بھی پائی پونے نے۔ بڑی خوشگوار ملاقات ہوئی انہاں بھائیاں نال، تے جس بندے کی میں نال آندے آ، او بندہ تنگ ہوسی تے اتھے ماڑا خیال جلنا چاہینا۔ لو جی جناب، پانی نا مشکا ڈیڈ لیول کتنا رہ گیا؟ ماڑا کو 2 یا 3 فٹ رہ گیا۔ دیکھ لو آنکھوں دیکھا حال۔ اس ایریے نا جناب ڈیڈ لیول جناب کوئی پتہ نہیں کیڑی جگہ بوتی ہے، لیکن ایک اندازہ یہ کہہ سکنے ہیں 2 یا 3 فٹ ہی ہے۔ تے اے اڈے لانچن جناب ویو ہے، اڈے لانچن جناب سارا سسٹم ہے۔ انہاں نال ملاقات ہوئی تے ماجد۔ لو جی، اے وی لانچ جناب تیار ہے سیر واسطے۔ جناب بڑیاں لانچاں اتھا دستیاب ہن تے جناب پیراشوٹ، وردیاں وی نال ہی۔ انہیں کیا آخنے وردیاں کی؟ لائف جیکٹاں وی جناب، تے بالکل ایں صحیح اصولی طریقے نال جناب تانوں سیر کراسن۔ اے نکے جناب اپنے نے۔ ماشاءاللہ جی، بڑا کم تے بڑی ترقی ہے۔ تے او بابو، اج بابو، اج تے توں تے بڑی زبردست پارٹی ہے نا۔ اے کرسن لانچ باہر کڈاسن، اے بڑی، کتھا کرسو؟ پھر مڑی کے آساں۔ اگے جہلم نے بندے سے بک کیتے۔ اے کتنے کُ گھنٹے لگسن؟ انہاں صرف 2 گھنٹے رہسن وچ، پھر اندر آ جاسن۔ ہاں، تے اساں تے پھر بھائی جی جاسن ہن۔ جس نال میں وی جناب جمعہ جنج بنی جاں، اپنی سواری تے بہی جاں، پر ہن نہیں۔ تے بہی جاؤ نا۔ نہ، نہ، او ٹائم کوئی نہ، ٹائم کوئی۔ ظاہر ہے پھر شامی جانا۔ نہ، نہ، گھر وی جانا، پتہ ڈکنے ہوسن۔ اور سو لانجا پانجا کرنا ہونا تے ویڈیو بنی گئی ہے ماشاءاللہ۔ تھوڑی باہر ہی بناساں۔ جناب لانچ جاسی بالکل ہی اے جناب دریا چوں اگے، تے اتھے جناب کھان پکان ہوسی جناب، گپ شپ ہوسی، بندے گپ شپ لاسن جناب، تے بڑے کھان پین تے جناب ٹھیلن۔ اے سٹارٹ ہونی ہے تے تکنے آں۔ جناب جی جناب، مچھی جناب شکار ہو رہیا، تکو بالکل یا کول ہی سرکار ہے اپر شکار لگا، شکار ہویا؟ پھسی ہے؟ ڈور پھسی ہے، مچھی نہیں پھسی جناب، ڈور پھسی ہے بھائی، بڑا زور لانے۔ اللہ کرے نکلی سے، حالانکہ سڑک ہے کوئی، پھر بھی یہ پتہ ہے گاہ شاہ گند مند بہوں ہے۔ چلو خیر، اسی لگسی مچھی جی، ٹینشن نہیں کرنی، جگہ چنگی ہے، جگہ چنگی ہے، خیر اسی کوئی یہ تے ٹوٹی جانی کنڈی تے، تے شکار نا حصہ نا جی، کوئی نہیں، پریشانی نہ کرے۔ لو جی جناب، تو جناب پریشان ہوسے ہیں، بھی کتھے پھسی گیا، یہ گل ہے۔ 2 منٹ لگن دینے، اے لانچ سٹارٹ ہون دے تے پھر لانچے باہر کڈیا نے۔ اے لو جی، لو جی جناب، اے لانچ سٹارٹ ہو گئی ہے، لانچ باہر کڈی نے، لانچ آ رہی ہے۔ تے جناب لانچ آلا جنے کتھا او ادھر جاسی، اتھے کھانا پکانا ہوسی، اتھے گپاں ٹھپاں ہوسن جناب، تے بڑیاں موج تے بڑیاں مستیاں ہوسن جناب۔ اے جناب یو کے بورڈنگ کلب لانچ جناب دستیاب ہے جناب، سیر واسطے چھوٹی بوٹ بھی، مچھوا بھی، اے لانچ بھی۔ اے پکنک پارٹی وی ہے، مہندی مانیاں وین تھبے کا جناب، بڑے دریا چ لے جاؤ۔ ہن چھکسی اے لانچ، کشتی۔ جناب لو جی، کشتی جناب سی چھکسی۔ اے جناب تے او ڈیم چ اگے جاسن۔ اتھے جناب کھانا پکانا پکاسی کھاسن۔ عوام بڑی جناب سیر واسطے آئی ہے۔ ویلکم جی۔ السلام علیکم۔ لو جی، بہت رش پے گیا اڈے لانچاں نے پر۔ فیملیاں وی آ رہیاں لے۔ ادھر تے نہیں ویڈیو بنانی اساں۔ لانچاں نی جناب تہانوں دسنے آں جی، لانچ سٹارٹ ہو گئی ہے، لانچ چل پئی ہے۔ دو لانچاں، ایک پچھے ادھر رکھی ہوئی ہے، نہیں ادھر رکھی، بلکہ اوہ کلی چھکی کھڑسی۔ بڑی اس لانچے پاور ہے جناب، اوہ چھکی کھڑسی دور۔ بس لانچ اتھوں گئی جناب۔ جناب جا رہی ہے لانچ جی، جا رہی ہے، جا رہی ہے، جا رہی ہے۔ ایہہ جناب اتھے کھانا شانا پکسی، اتھے کھاسن۔ ایک جناب خاص پارٹی ہے جناب بک کیتی ہے۔ تے جناب کمال ہے جی، بڑا نظارہ۔ لو جی، کھانا پکانے سن جانے، پکانے نی تیاری ہے، گوشت شوشت دھرے نے، بکرا پورا آندے ہیں، ایہہ گل ہے۔ کیا بات ہے، کیسیاں موجاں جناب، موجاں کر گئے تساں وی تے اے وی۔ کیا خیال ہے؟ موجاں کر گئے۔ بڑے بندے نی بڑی ایک سوچ ہونی ہے، تے او گل جیڑی انہاں نے منہ نکلی پوری ہوئی جانی ہے۔ لانچ کے چلاسی صبح ہی؟ ایہہ دھکا مارسی۔ چلو جی، واہ۔ بڑی گل ہے جی، بڑی۔ لو جی جناب، بڑی لانچا کی دھکا، او نکی لانچ لانی ہے پئی۔ اے ہن جائی کے او ادھر جائی کے کھلسن پانیاں وچ۔ پانیاں وچ جناب اتھے 2، 3 گھنٹے رہسن، میں وی انہاں پائی رہنا سے جلو، نماز اتھے پڑھی کنے، میں نہیں، پھر ماڑی گل ہے بھئی، اے کھان پین انہاں نا، تے میں پھر اے ہے بھی کوئی بندہ بھی او اگلے بھی شرمائی جانے بھئی اسی بلاں یا نہ آکھاں یا نہ آکھاں، کیا حال ہے؟ جی، بالکل، بالکل۔ اس مارے نیور مائنڈ۔ تے لو جناب، اے پائی جا چھک کو چھک لانچ جا رہی ہے ماشاءاللہ جی۔ تے دوا مچھوا او آ گیا سیر کرنے واسطے، گئے سن بندے آئی گئے۔ چل بھائی۔ لو جی۔ لو جی جناب، سورج بھی بالکل ہی قریب پجے آ۔ اتھے سرونٹ ہے، سرونٹاں کچھ نہیں دسنا، جو ٹھیک ہے۔ بن گئی تو ٹھیک ہے، نہیں تو نہ۔ لو جی جناب، یہ ہوٹل ہے، بہت نظارے والا ہوٹل، بہت ہی چسکے والا ہوٹل، بڑا رش ہونا اتھے ماشاءاللہ۔ دیکھ لو جی، اے منگلا ڈیم نا نظارہ، منگلا ڈیم نا ویو جی ماشاءاللہ بڑا پیارا اور زبردست۔ پانی بالکل اپنی حداں کی چھو گیا۔